بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى۔ آمنت بالله وصدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين۔ والحمد لله رب العالمين۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ سارے محبت والے لوگ پڑھو چا، الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين۔ واجب الاحترام صدر محفل اور بے حد عزت دے لائق فخر السادات، فاضل جلیل، عالم نبیل، پیر طریقت، رہبر شریعت، حضرت قبلہ علامہ پیر سید منظور حسین شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ، مہمانان گرامی، علماء اہل سنت و جماعت، سامعین، حاضرین اور جلسے دی انتظامیہ دے تمام احباب، رب العالمین جل شانہ دی ذات پاک دا بڑا کرم تے فضل ہے جو اساں ہک بہت بڑے وقت دے فاضل، فاضل جلیل، عالم نبیل، استاذ العلماء، مخدوم اہل سنت، محسن ملت، شیخ الحدیث والتفسیر، حضرت قبلہ علامہ مولانا محمد عبد المجید سعیدی صاحب دامت برکاتہم العالیہ دے ملفوظات طیبات دا شرف حاصل کیتے سݨݨ دا۔ اور آپ دیدار تے پئے گفتگو فرمیندے۔ دیدار، اللہ تعالیٰ دا دیدار تاں ہک بہت بڑی دولت ہے، بہت بڑی نعمت ہے رب دا دیدار۔ اور رب دے پیاریاں دا دیدار، کیونکہ ولی دا دیدار کرو تاں گناہ مٹدن۔ ولی دا دیدار۔ ساݙے آقا پاک علیہ الصلوۃ والسلام بے شک۔ کعبہ دا طواف پئے فرمیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ طواف کریندے ہوئے کعبے تے ݙٹھونے۔ فرمایا، کعبہ، اڄ نبیاں دا سردار، رسولاں دا امام، اللہ دا محبوب، تیݙا دیدار پئے، تیݙا طواف پیا کریندے۔ اے نہ سمجھیں جو تیݙا مقام ساریاں کنوں اچا تھی ڳیا۔ توجہ دی ضرورت ہے۔ ساریاں کنوں اچا تھی ڳیا۔ فرمایا نہیں۔ إن حرمة المؤمن أعظم عند الله من حرمتك۔ کعبہ، رب تیکوں نسبت تشریفی نال نوازے، تیکوں شرافت عطا فرمائی سی جو اے میݙا گھر ہے، ورنہ رب گھر کنوں پاک ہے۔ جیڑھا منے جو رب ہیندے وچ راہندے او کافر ہے۔ صرف نسبت تشریفی۔ تو جناب بندہ، فرمایا، اے نہ سمجھ جو تیݙا مقام کل کنوں اتا، نہ، میݙی امت دے ولی دا مقام اللہ دی بارگاہ اچ کعبہ تئیں کنوں اچا ہے۔ کیوں؟ کعبے وچ رب نہیں رہندا۔ رب کنوں پچھو بے نیازا، رہندا کتھے؟ فرمایا، نہ زمین وچ سما سڳدا، نہ آسمان وچ سما سڳدا۔ جے سماوݨا چاہاں تاں ولی دے دل وچ سماواں۔ ولی دے دل وچ۔ کعبہ بنیاد خلیل اطہر است، دل گزرگاہ جلیل اکبر است۔ از ہزاراں کعبہ یک دل بہتر است، دل بدست آور کہ حج اکبر است۔ کعبہ اللہ دے کمالات دا مظہر نہیں، ولی رب دے کمالات دا مظہر ہے، جیندے واسطے رب آکھے، کنت سمعہ الذی، کنت سمعہ الذی یسمع بہ، وکنت بصرہ الذی یبصر بہ، وکنت رجلہ وکنت یدہ التی یبطش بہا، وکنت رجلہ التی یمشی بہا، وان سألنی لأعطینہ۔ فرمایا، میݙا ولی جیڑھا میں جیکوں ولی بݨاواں، اوندے ہتھ ہی میں ہونا، اوندے اکھ ہی میں ہونا، اوندے کن ہی میں ہونا۔ ظاہری طور تے انسان ہے، مگر مظہر طاقت رحمان۔ جناب بندہ، اگر مظہر طاقت رحمان نہ ہوندا تے سلیمان علیہ السلام جو فرمیندے پئے، اللہ دے نبی ہن، بڑی شان والے، نبی معصوم ہے، نبی جہیں طاقت کہیں کول نہیں۔ کل نبی عظمت والے، معصوم ہن، پاک ہن، مقدس ہن۔ تے ساݙے آقا تے نبیاں دے امام تھئے، نبیاں دے امام۔ ہݨ حضرت سلیمان علیہ السلام پئے فرمیندن، یا ایھا الملأ ایکم یأتینی، کون ہے تہاݙے وچوں، قبل ایکم یأتینی بعرشہا قبل ان یأتونی مسلمین۔ سبحان۔ فرمایا، تہاݙے وچوں کوئی ہے جیڑھا بلقیس دے قافلے کوں اتھ پہنچ تے کلمہ پڑھ تے مسلمان تھیوݨ کنوں پہلے اوندا تخت چا۔ ہݨ نبی دے نگاہاں تے ہی انداز لو۔ ظاہر سے نیڑے دے باطن ہی، اڄݨ پنے نہیں، تعارف نہیں تھیا، ملاقات نہیں تھی۔ او پہلے آہدے ٻیٹھن، آسن تے مسلمان تھی ویسن۔ پہلے ہݨ ملا آکھے نبی کوں کل دا علم نہیں، پاگل آ، اور اے آکھے جو آئندہ زمانے دا علم نہیں، کتنی جہالت ہے۔ اڄݨ آئے نہیں، تعارف ہی نہیں تھیا۔ سلیمان پاک پہلے اعلان کر ݙتے، آسن تے مسلمان تھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، معراج النبی۔ اے علم ہے سلیمان پاک دا۔ تے جیڑھے انہاں دے امام ہن۔ حضرات محترم، تے پر اے ہے جو سلیمان سئیں چپ کر تے آپ چاوے نہ چا نا تخت، جنہاں دے ٻانہے غلام چا سڳدن، آپ دی طاقت کتنی ہوسی؟ چپ کر تے چاوے نہ چا تخت، نہ ݙکھاوݨا آنے آوݨ والیاں کوں، مشرکین کوں، کافراں کوں، جناب سورج دے پجاریاں کوں ݙکھاوݨا آنے۔ میاں، جیڑھے اللہ دے بندے انبیاء دے غلام بݨدن، انہاں دی اے طاقت ہے تے نبیاں دی کیا طاقت ہوسی؟ سبحان اللہ۔ ستاں کمریاں اچ بند ہے، تالے لڳے پئے، لیکن جناب جن بیچارہ ہار ڳیا، جیڑھا چڑھا پیا ہوندے بندیاں تے، ہیں جی، تعویذ آلیاں دے موجاں لڳیاں پیاں ہوندیاں۔ بھائی تیݙے اتے سایہ ہے جناں دا، اور ویسے نہ مشکل، مگر ٻکرا گھن آویں نا، اے نامراد ٻکرے دا گوشت منگدن، ایویں نہیں ویندے۔ اے جن شودا فیل تھی ڳیا ہا۔ قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک۔ تہاݙا جلسہ موجود ہوسی، میں تخت چا تے آ ویساں۔ میں ٻہہ اوئے ٻہہ جنا، ݙٹھی ہے تیݙی طاقت، کوئی ایں کنوں جلدی والا ہے؟ قال الذی عندہ علم من الکتاب۔ سبحان اللہ۔ اللہ دا ولی اٹھا، مگر کیڑھا؟ جاہل تے بے علم نہ۔ جیویں شاہ صاحب عالم ٻیٹھے، عالم اٹھا۔ بے علم نہ تواں خدا را شناخت۔ ہݨ تے جناب بندہ بے علم ہی وقت دا ولی تے کامل ہوندے، عالم دی تے ڳالھ ہی کوئی نہیں سݨدا۔ حاجی صاحب سمجھ آندی پئی؟ اللہم زد۔ جناب غور کرو۔ سبحان۔ اے سید صاحب دا حکم من تے عمر دراز۔ میں حاضر تھیا ٻیٹھاں۔ مہربانی۔ اور حقیقتاً ہیں ویلے میݙا شوگر لیول ہی غلط پیا تھیندے۔ جناب بندہ، اللہ صحت۔ سلیمان علیہ السلام دی بارگاہ وچ اٹھا۔ سبحان اللہ۔ انہاں دی نسل دے وچوں ناہی، انہاں دی اولاد وچوں ناہی، انہاں دے غلاماں وچوں ہا۔ غلام۔ رب ݙسیندا پیا، جیندے غلاماں دا اے مقام ہے، ݙس انہاں دی نسل دا کوئی مقام نہیں؟ ملا جو اڄ آکھے، سید کا احترام ضروری نہیں ہے، اگر صاحب علم ہو، باعمل ہو، پھر تو احترام کرو، ورنہ احترام ضروری نہیں۔ میں آکھاں وے نامرادا، بے عملی دے نال نسب تاں نہیں ترٹدا نا۔ سرکار دا فرمان منوں یا تیری بکواس منوں؟ آقا فرمائے، آقا فرمائے، اکرموا اولادی الصالحون للہ والطالحون لی۔ آپاں خوش بخت ہیں یا کوئی نہ؟ نبی سئیں دے امتی ہیں یا کوئی نہ؟ جیڑھے امتی وے ٻول، باقی چپ رہو۔ نبی پاک دے امتی ہیں نا؟ تے نبی پاک جیڑھا کجھ فرماون حق ہے یا کوئی نہ؟ نبی سئیں فرمایا، میں تہاکوں باندر بݨݨ کنوں بچائے، میں تہاکوں سؤر بݨݨ کنوں بچائے، میں تہاݙیاں صورتاں مسخ ہووݨ کنوں بچائے، میں تہاکوں عذاباں کنوں بچائے۔ تہاکوں حیا نہیں آندی، میری نسل تے میری اولاد دی عزت نہیں ویکھے؟ اڄ جو ملا بھونکے یزید بے قصور تھا، مسجد نبوی گھوڑے ٻدھاوے تاں ہی بے قصور۔ گھوڑے لݙ کرن مسجد وچ، پیشاب کرن مسجد وچ، بدکاریاں تھیاں مسجد نبوی دے وچ، مدینے دے ڳلیاں خون ریز تھیاں۔ جناب، کعبے دے اتے حملہ تھیا، کعبے دی چھت توڑوایس، اے ساریاں دا تقدس ہی سبحان اللہ۔ پر ݙس جیڑھا محمد دے مونڈھیاں تے چڑھ ٻہندا، حسین دا مقام کیا ہے؟ کیا بات ہے۔ کتنی عمر ہوگی؟ واہ، صحیح۔ جناب بندہ، قلت وقت دے پیش نظر میں بس ایویں ایویں جلدی جلدی پیا معاملہ کرینا، سمجھاوݨ ٻہاں ڈھیر ڳالھ ہو۔ عمر دراز۔ نماز ہی پڑھݨی سے۔ بے شک۔ اور انشاءاللہ مکروہ ہی کائنا پڑھسوں، وقت تے پڑھسوں۔ سبحان اللہ۔ آندی پئی سمجھ؟ یزید بے قصور تھا۔ میں کہا تیرا حق بݨدے، کیونکہ ہر کوئی ابے دا دامن صاف کرݨ دی کوشش۔ توں یزید دا پھل جو تھیوں، تیں تاں اوندی ڳالھ کرݨی ہے۔ اساں تاں بابا حسین دے پتر ہیں، اساں یزید تے لعنت بھیجیندے ہی ہاسے، بھیجیندے ہی ٻیٹھے، بھیجیندے رہسوں۔ یزید لعنتی ہے، حسین جنتی جواناں دا سردار۔ نعرہ تکبیر۔ حسینی، حسینی ہتھ چا کے ٻولے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت حسین، عظمت حسین، شہنشاہ خطابت۔ جناب بندہ، حسین پاک دا مقام تاں اچا۔ سرکار مونڈھیاں تے چاویں، جنہاں دے پیراں تلے ہووے اللہ دا عرش، ݙس اوں سوہݨے دے مونڈھے دا مقام کیا ہوسی؟ عرش تے کوئی نہیں ونڄ سڳدا۔ جناب بندہ، تے ساݙے آقا ڳئن عرش تے، پیر اتے تے عرش تلے۔ تے ایں پیراں والے سوہݨے دے مونڈھیاں دا مقام کیا ہوسی؟ تے جیڑھے مونڈھیاں تے ٻیٹھن، محبوب دے مونڈھیاں تے، جنہاں کوں ݙیکھ ہی نہیں تھکدے۔ کیا بات ہے۔ اللہ دی قسم۔ اللہم زد۔ صدیق اکبر، پیکر صدق و صفا، حق ہے۔ منبع مہر و وفا، سبحان۔ مقتدائے مہاجر و انصار، دیار عشق دا شہریار، جانشین احمد مختار، سبحان۔ اصدق الصادقین، امام المتقین، بے شک۔ خلیفۃ الرسول بلا فصل، افضل البشر بعد الانبیاء، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کنوں پچھا نا، سب توں زیادہ محبوب شے کیا ہے تہاݙے واسطے؟ فرمایا، النظر الی وجہ رسول اللہ۔ سبحان اللہ۔ سبحان۔ میں اے چاہنا جو بس محبوب دا چہرہ انور سامݨے ہووے، سبحان۔ تے میں دیدار کراں۔ سبحان۔ میں ݙیکھاں ٻیٹھا۔ سبحان۔ دیدار۔ ایمان نال ݙسو، کیوں نہ چاہن؟ نبی سئیں جو فرمایا، لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی، جیڑھے مومن میݙا دیدار کیتے، اوندے تے جہنم حرام۔ محبوب دا دیدار جئیں کیتے، اوندے تے جہنم حرام۔ جیڑھا محبوب دا دیدار کرے، جیڑھا سوہݨے کوں ݙیکھے، اوندے تے جہنم حرام۔ تے جیکوں محبوب ݙیکھے۔ قابل غور ہے ڳالھ۔ اے محبوب سوہݨے کوں جیڑھا ݙیکھے، اوندے تے جہنم حرام، مومن تے۔ تے نظر ہی محبوب مومناں کوں آنے۔ ابو جہل کوں نظرے نا تے ول ایویں ودا ہویا گند کھاندا۔ نظر ہی میرا محبوب مومناں کوں آندے۔ اللہ، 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 سبحان اللہ۔ تے جیکوں سرکار دا دیدار تھئے، اوندے تے جہنم حرام۔ جیڑھا نبی کوں ݙیکھے، جہنم حرام۔ تے جیکوں نبی سئیں ݙیکھے۔ ہیں؟ حدیث پاک ہے، لشکر بھیڄے نبی سئیں، وچ ہن مولا علی۔ جی، مولا علی۔ جناب، جنہاں کوں کݙاہاں ناپاکی لاحق ہی نہیں تھیندی۔ حق ہے۔ حق ہے۔ نہ علی کوں ناپاکی لاحق تھیندے، نہ سیدۃ نساء العالمین، سیدۃ نساء الجنۃ زہرا پاک کوں ناپاکی لاحق تھیوے۔ او ہی ہر ویلے پاک، اے ہی ہر ویلے پاک۔ مسجد نبوی ہے، نبی سئیں ٻیٹھن۔ نال ٻیٹھن علی پاک۔ سبحان۔ تے سرکار کیا پئے فرمیندن؟ آہدن، یا علی، لا یحل لأحد یجنب فی ہذا المسجد غیری و غیرک۔ فرمایا، علی، جیلے انسان تے غسل واجب تھیوے، سیاݨے ٻیٹھے وے، پتہ لڳدا پیا ہوسی۔ جیلے انسان تے غسل واجب تھیوے، لا یحل لأحد، کہیں ہک واسطے ہی حلال نہیں، کہیں ہک واسطے، لا یحل لأحد، کہیں ہک واسطے ہی حلال نہیں جو بغیر غسل دے مسجد وچ آوے، غیری و غیرک، ہوں کیفیت دے ہوندے ہوئے میں نبی آواں تاں حلال ہے، توں علی آویں تاں حلال ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ فرمایا، میں آواں تاں حلال، توں آویں تاں حلال۔ پتہ تھیا جیڑھی کیفیت سارے افراد انسانیہ کوں عارضی جسمانی ناپاکی لاحق کریندی ہے، نہ میݙے نبی دا جسم ناپاک کریندی ہے، نہ علی دا جسم ناپاک کریندی ہے۔ نبی ہر ویلے پاک ہے، علی پاک۔ پاک ہے یا کوئی نہ؟ تے سیدہ زہرا پاک نہ؟ نبی سئیں جو آکھے، فاطمۃ بضعۃ منی، من اغضبها فقد اغضبنی، یریبنی ما ارابها، یؤذینی ما آذاها۔ نبی سئیں اعلان کیتے، فرمایا، متاں کوئی سیدہ فاطمہ پاک کوں علیحدہ جسم سمجھے نہ، جسم مصطفیٰ دے ہک حصے دا ناں ہے فاطمہ، میݙے جگر دا ٹکڑا ہے فاطمۃ الزہرا۔ نہ نبی دے جسم ورگا کوئی جسم ہے کائنات اچ، نہ حصے ورگا کوئی کائنات اچ مثل۔ سبحان۔ یعنی بھی یہ کوئی نہ۔ سبحان۔ غور کر۔ اللہم زد۔ جناب، ہر بی بی، ہر بی بی مہینے وچ ترائے ݙیہاڑے کم از کم مجبور ہے، نماز معاف ہے، زیادہ کن زیادہ 10 ݙیہاڑے، نہ تاں عادت دے مطابق۔ سیدہ فاطمہ ایں کنوں پاک۔ سبحان۔ سمجھ آندی پئی یا صرف حیران تھئے ٻیٹھے وے؟ حیران وی تھیوݨا چاہیدا ہے جو کمال ہے، ملاں بھونکدے ودن انہاں دے خلاف تے شاناں اے ݙیندے۔ بھا نہ لاواں اوں ملاں کوں۔ کوں جیڑھا آکھے فاطمہ، اس وقت خطا پر تھیں۔ لعنت، بے شمار لعنت۔ آئے بابا غور کرو، دور پرفتن ہے، صرف یا رسول اللہ آکھݨ تے نہ بھلاہے، ہݨ ڈھیر ڳالھیں وچ آ ڳئے۔ جناب بندہ، اے علامہ عبدالمجید سعیدی صاحب مذمت تے تردید کیتی اوں ملاں دی۔ حق ہے۔ حق ہے۔ ہاں، غلط آکھے تئیں۔ کیوں نہ اے تردید کرن تے تھئے جو سید دے مرید۔ غزالی زمان دا دامن پکڑے تے گستاخ اہل بیت دے نال کیوں لڳے؟ غور کرو بابا۔ بی بی پاک ایں مرض کنوں پاک۔ ول جیڑھلے کوئی بی بی ٻال ڄاوے، 40 ݙیہاڑا اگر جسم پاک نہیں تھیا تاں نماز معاف ہے۔ ٹھیک ہے نا جی؟ ورنہ عادت دے مطابق جیڑھلے او ناپاکی، او خون منقطع تھی ڳئے، غسل کیتے سی، نماز ول پڑھے۔ ظہر دی نماز بی بی پاک پڑھ گھدی ہے۔ زہرا پاک ظہر دی نماز پڑھ گھدی ہے۔ تے حسن مجتبیٰ علیہ السلام دی ولادت تھئی ہے۔ سبحان اللہ۔ ظہر دی نماز پڑھݨ دے بعد، سبحان۔ ولادت دے بعد بی بی پاک اٹھن عصر دی نماز پڑھی۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت اہل بیت۔ اب کیوں نہ رب پاک رکھیا؟ ساݙے آقا فرمایا، ہر نبی دی نسل جیڑھی دنیا وچ جاری تھئی ہے، او اللہ ہر نبی دی نسل جیڑھی دنیا وچ جاری تھئی ہے، اوں نبی دے اپݨے صلب وچ رکھی ہے، اپݨی پشت وچ رکھی ہے، تے میݙی نسل جیڑھی دنیا وچ جاری تھیسی، صلب علی دا ہے، بطن زہرا دا ہے، اولاد مصطفیٰ دی۔ ڳنڈھ پیچ نہیں۔ آج بابا غور کر۔ کتنی عظمت، کتنی شان۔ جیڑھلے نسل نبی دی اصل تھئے، ول رب پاک نہ رکھیا۔ رب پاک نہ رکھیا۔ سبحان۔ ہانی پاک، ہنی پاک، راسنی پاک، پورے پاک۔ سرکار دی دعا قبول تھیندی ہے کوئی نہ؟ ٻولو۔ بے شک۔ دعا قبول تھیندی ہے میݙے نبی دے نوکراں دی۔ وَإِن سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ۔ نبی دے نوکراں دی دعا قبول تھیندی ہے۔ مگر حضرات محترم، محبوب دا مقام کیا ہے؟ کل احد یطلبون رضائی وانا اطلب رضاک یا محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا، محبوب، ہر کوئی میݙی رضا چاہندے، بے نیاز رب تھی تے میں تہاݙی رضا چاہنداں۔ سبحان۔ جیڑھے محبوب دی رضا رب چاہندے، اوہے کمبل وچ جمع کر تے۔ سبحان۔ روایت ام المومنین، حق ہے۔ سیدہ، طیبہ، عالمہ، عابدہ، فقیہہ، مجتہدہ، زاہدہ، سبحان۔ محبوبہ محبوب خدا، ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا راویہ ہے۔ حق ہے۔ آپ کیا فرمیندے، خرج النبی صلی اللہ علیہ وسلم غداة وعلیہ مرط مراحل من شعر اسود، فجاء الحسن فادخله، ثم جاء الحسین فدخل معه، ثم جاءت فاطمة فادخلها، ثم جاء علی فادخله، ثم قال: انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ سبحان۔ وفي رواية آخر ثم قال: اللهم اذهب عنهم الرجس۔ سبحان اللہ۔ اللهم هؤلاء اهل بيتي وخاصتي، سبحان۔ اذهب عنهم الرجس وطهرهم تطهيرا۔ مولا کریما، اے میری خاص اہل بیت۔ حسن پاک، حسین پاک، بی بی پاک، علی پاک، حق۔ میری خاص اہل بیت ہے۔ انہاں کنوں ہر قسم دی ناپاکی، رجس، بھاویں ظاہری ہے، باطنی ہے، حقیقی ہے، حکمی ہے، اعتقادی ہے، عملی ہے، جسمانی ہے، روحانی ہے، ہر قسم دی ناپاکی انہاں کنوں دور رکھ تے انہاں کوں ایسا پاک رکھ جیویں پاک رکھݨ دا حق ہوندے۔ ول پاک کیوں نہ ہوندے؟ سبحان اللہ، سبحان اللہ، مزید۔ تے جیکوں اے نظر آوے تے جب حسین شہید ہوئے، نماز کی حالت میں نہیں تھے، سجدے کی حالت میں نہیں تھے، کیونکہ حسین کو وضو نہیں تھا۔ میں آکھو، اے ابن حمار، اے پووے تیکوں رب دی مار۔ مار۔ ݙس میکوں، حسین پاک دا وضو ٹٹا کیڑھے ویلے؟ اللہ، اللہ، اللہ۔ ہیں جی، کیڑھے ٹٹے حسین پاک دا وضو؟ انہاں تے گردن کٹا تے ہی قرآن دا درس ݙتا۔ بندہ جو پڑھدا ٻیٹھے کہ أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ جی۔ حسین پاک ٻولن۔ جسم کربلا اچ پئے۔ سبحان اللہ۔ سر مبارک نیزے تے۔ نیزے۔ چس آندی پئی کوئی نہ؟ ہکے بکے کیوں تھئے ٻیٹھے ہو؟ پریشان کیوں تھئے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ میݙے پاڑے والے پریشان نہ تھی ٻہن، نہ تاں میں آپریشن کریساں۔ نبی دے محبوب دی تعریف، توں کیہاں عاشق رسول ہیں؟ جیکوں نبی مونڈھے تے چاوے سی، سینے نال لاوے سی، سنگھے سی۔ حق ہے۔ حق ہے۔ حدیث اچ کائے، يضمهما ويشمهما۔ اللہ۔ يضمهما، انہیں گھٹے نال چا۔ حسنین، کریمین، طیبین، طاہرین، جلیلین، سبطین، شہیدین، سلام اللہ علیہما۔ تے ول يشمهما، سنگھے نال۔ ویسے ہی اولاد پیاری تاں سب کوں لڳدی ہے، چیندے ہی ہن، سینے نال لیندے ہی ہن، چمیندے ہی ہن، سنگھدا تاں نہیں سر چا۔ تساں سنگھدے کیوں ہے کہ میݙے پتر کوئی دنیا دے پتراں ورگے؟ الحسن والحسين هما ابناي، من فرق بيني وبين آلي وعلي فهو كذا وكذا۔ سبحان۔ غور کرو۔ سبحان۔ اکھے سنگھدا کیوں ہاں؟ سبحان۔ ݙوہیں میݙے پھل۔ سبحان اللہ۔ کون ہن؟ میݙے پھل۔ سبحان اللہ۔ پودا ہے گلاب دا، اتے لڳے پھل، پٹو پھل تے سنگھو، خوشبو گلاب دی آسی۔ پودا ہے چنبیلی دا، اتے لڳے پھل، پٹ تے سنگھو، گلاب جناب خوشبو بھی چنبیلی دی آسی۔ تے پودا ہووے رب دا محبوب۔ سبحان اللہ۔ پودا ہووے سید المرسلین۔ سبحان۔ تے پودا ہووے امام الانبیاء۔ تے پودا ہووے خاتم النبیین۔ سبحان۔ تے جناب آکھن اے میݙے پھل ہن، سنگھو خوشبو کیندی آسی؟ سبحان۔ سمجھ آندی پئی ہے کوئی نہ؟ سبحان۔ جناب غور کرو، اے نہیں کہ بھئی یہ تو پھر رافضی ہو گیا۔ استغفر۔ اے جیڑھا اہل بیت نال محبت کرے رافضی ہے۔ کھوتیا تیکوں حیا نہیں آندا؟ نبی سئیں نہیں آکھا أهل بيتي كسفينة نوح؟ حق ہے۔ فمن ركب فنجا ومن تخلف عنها فهلك۔ کہ اے ٻیڑا پار کراݨا چاہنے، میݙے اہل بیت دا دامن پکڑ۔ حق ہے۔ سبحان۔ اوں کھوتے کوں کیا پتہ جیڑھا کہ علی ݙر تے کھڑا نمازاں پڑھدا۔ نعوذ باللہ۔ نہ سدھا گھننا ہی نہیں آندا مارکے کوں۔ ہاں۔ ہیں جی، نہ جو گھنسیں زہرا۔ استغفر۔ زہرا۔ بے وقوف، بے غیرتا۔ زہرا کیکوں آہدے؟ ساݙی بی بی پاک تاں زہرا ہے۔ جیڑھا انہاں دی عظمت بیان کرے، او رافضی تھی ڳیا۔ جیڑھا عظمت اہل بیت بیان کرݨ والے کوں رافضی آکھے، او کتا خود رافضی بھی ہے، لعنتی بھی ہے۔ لعنتی بھی۔ حق۔ نبی دا گھراݨا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پھل نبی سئیں دے۔ سبحان اللہ۔ ٻئے کہیں دا کم کائنا ہئی کربلا اچ ونڄ۔ بے شک، بے شک، کہیں دا کم۔ حسین پاک دا کم۔ بے شک، اوندا کم، بے شک۔ پچھ چشتیاں دے بادشاہ کنوں۔ بے شک۔ جنہاں دے در دے فقیر ہن قبلہ عالم، بابا فرید گنج شکر، سبحان اللہ۔ کوٹ مٹھݨ والے خواجگان، سبحان اللہ۔ تونسہ شریف والا اعلیٰ خواجہ، پیر سیال لجپال، گولڑہ شریف والے تاجدار، مہر آباد شریف والے وقت دے غوث، جناب، اے سارے منگتے ہن تے اجمیر والا سب دا داتا ہے، غریب نواز۔ خواجہ معین الدین چشتی اجمیری، جیکوں نبی سائیں فرمایا قطب المشائخ۔ سبحان اللہ۔ وقت کائنی تاں میں تفصیل نال ݙساں۔ سبحان اللہ۔ قطب المشائخ۔ قطب المشائخ کیا آہدن؟ او آہدن شاہ ہست حسین۔ سبحان اللہ۔ پاگل اندھا تھیا ودے، یزید دے منہ وچ متر، پرہاں دفع کر کتے کوں۔ پلید ہے۔ شاہی حسین دی ہے۔ حق ہے۔ ہے یا کائنی؟ حق ہے۔ کوئی آکھ سڳدے میں یزید دا پتر ہاں؟ آکھے چا تاں لعنتاں ہی پوسن، بٹے مار مار تے مار گھتیسوں کتے کوں۔ کیونکہ اڄ معلوم تھیندے تساں ٻیٹھے پریشان ہو۔ تکلیف ہے۔ بیمار ہو؟ میں بیمار ہاں۔ اللہ، اللہ، اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کند ہمجنس با ہمجنس پرواز۔ اے بیمار ہن، میں بیمار۔ اللہ، تے اللہ۔ جیڑھا اے بیمار، اوندا ٻیڑا پار۔ سبحان اللہ۔ کیونکہ بیماری نبی دے غلاماں دے گناہ معاف کرے۔ عشق دا۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ جی ہاں، ول اے ہݨ نہ اے فکر کرائے بھئی تقریر بند کیڑھلے کریندے، ہݨ بند سمجھو۔ اللہ، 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 اللہ۔ ٹھیک ہے نا؟ بس کیا ہے، غریب نواز سارے سردار آہدن، شاہ ہست حسین، بادشاہ ہست حسین، دین ہست حسین، کہ شاہی حسین دی ہے۔ سئیں کے توݨی کہ بادشاہ ہست حسین، ہمیشہ شاہی حسین دی ہے۔ دین ہست حسین، دین پناہ ہست حسین، سر داد نداد دست در دست یزید، حقا کہ بنا۔